کوٹ والے نے جتھے دی مڑی نا اگلی دسو دونوں گراؤنڈ دی ٹیم سنگے ہیں تے میں گڈیاں نے گڈیاں لے کے جاؤ ادھر جیڑیاں ٹیمیں کبڈی دی بلانجاں نے او دونوں گراؤنڈ دے لا کے آ کے بیٹھا تھا ہے صدا ست جی سنگھ جی بندے صاحب پنچ چراہے تو تشریف لے بولا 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 منڈیر جلدی کے نام گراؤنڈ چ جاؤ فلال منڈیر دو نمبر گراؤنڈ چیری نو لایا ہاتھ پوٹیا پہلے جی ایک ٹرافی پراپت کرنے کے مہمانوں تو کچھ میں بہت ہی دھنوادی ہے سردار سرندر سنگھ جی کا سنگرور ضلعے چنا پنڈ ہے اور پنجاب کا والی بال کا کوچ ہے جدو کتی دیا راستی کھیڈا ہوئی ادو بھی آندھرا پردیش ورگی ٹیم نو پنجاب نے ہرایا جانا چلو باہر چلو تو سنتا نہیں ہے
ਥੈਂਕ ਯੂ سابقا جتھیدار صاحب اکال تخت صاحب بھائی صاحب بھائی رنجیت سنگھ جی تشریف لے آئے نے اندر ایتھے پجھ رہے نے اڈا بابا جی آشیرواد دیندے ہوئے کھڈاریاں نوں بھی اگے ودھو نشیا توں بچو پریرنا دیندے بھائی دیاں جی میں سگنیچر کر کے بھیجوں تھوڑے جے آئے جو بلا کہوں وہ گل کر دیا کریو ہاں جی دھنواد جی بابا جی آشیرواد دیندے ہوئے کھڈاریاں نوں وی تکڑے ہوو نشیا تو بچو اے جوانی پنجابیو سانبھ کے رکھو پھر چلیا میچ رونی تے تے لیا کی ٹیم بھائی جیتے ہونی کو سنگ لوگ ہونے دے پتر او وی آ گیا دیکھ لیا رکھنا روپے رمیلے نال کرے شکریہ تو بہت بہت پھر مائک تو دے حوالے کر رہا ہوں اگلی ٹیم آ دھونے گا اپنا جی بنا دو